السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سفر کروں تے نال تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسوں کہ راجدھانی دے وچ کیا خبراں ہن۔ سب توں پہلے افسوسناک خبراں موسم دے حوالے نال، موسمیاتی تبدیلی دے حوالے نال ملک دے وچ، خاص طور تے خیبر پختونخوا، گلگت بلتستان، کشمیر دے وچ موسمی تغیر تے شدید بارشاں دی وجہ توں سیلابی صورتحال ہے۔ ایں سیلابی صورتحال دے وچ نقصانات تھین اور ٻہوں ہی زیادہ نقصانات تھین، ناقابل تلافی نقصانات آکھوں تھی چکن۔ ایں صورتحال دے وچ سب توں پہلے ڳالھ کروں خیبر پختونخوا دے وچ۔ خیبر پختونخوا دے وچ جیڑھا ہے سب توں زیادہ نقصان جیڑھا تھئے او ضلع بونیر ہے خیبر پختونخوا دا۔ بونیر دے وچ جیڑھا نقصان تھئے او ٻہوں زیادہ ہے۔ ہکے ضلع دے وچ 120 توں، بونیر دے وچ آکھیا ہی ویندا پیا 120 توں ودھ لوگ جیڑھے ہن بارش دی وجہ توں، بارشی پاݨی دی وجہ توں، سیلاب دی وجہ توں چغرزئی، پیر بابا، ڈگر، انہاں جہیں دے اتے جیڑھے سیلابی ریلے آئن، انہاں نے تباہی ݙتی ہے، تباہی مچائی ہے۔ تے ہک ٻی افسوسناک خبر ہے، او ہے باجوڑ دے وچ جیڑھا سیلاب ہے، اوندے وچ وی ٻہوں زیادہ جانی نقصان تھئے۔ باجوڑ دے وچ جانی نقصان جیڑھا ہے، او خوفناک ہے۔ صوبہ خیبر پختونخوا دے وچ پی ڈی ایم اے دے مطابق 24 گھنٹے دے وچ لگ بھگ 202 لوگ جیڑھا ہے، اپݨی جان دی بازی ہار ڳئے۔ انہیں وچ 126 مرد، اٹھ خواتین تے 12 ٻال وی شامل ہن۔ وزیراعظم شہباز شریف نے اڄ این ڈی ایم اے دا دورہ کیتے، اتھاں انہاں کوں بریفنگ ݙتی ڳئی ہے۔ انہاں نے این ڈی ایم اے کوں بریفنگ ݙتی ہے تے این ڈی ایم اے کوں اے ہدایت وی کیتی ڳئی ہے جو خیبر پختونخوا دے وچ جیڑھی سیلابی صورتحال ہے، اوندے اتے لوکاں دی بھرپور مدد کیتی ونڄے۔ وفاقی حکومت جتنا تعاون ممکن ہووے، صوبائی حکومت نال کرے۔ صوبائی حکومت دا نقصان اے وی تھیا، باجوڑ اچ ہک ہیلی کاپٹر جیڑھا ہے، او امدادی سرگرمیاں دے وچ مصروف ہا، او نامعلوم وجوہات دی بنیاد دے اتے کریش کر ڳئے، تباہ تھی ڳئے۔ اوندے وچ پنج لوگ شامل ہن، ݙو پائلٹ دے نال عملے دے ترے لوگ، او وی جاں بحق تھی ڳئے، شہید تھی ڳئے۔ امدادی سرگرمیاں دے وچ مصروف ہن اے تمام لوگ۔ تے خیبر پختونخوا حکومت نے کل دا ݙینہہ یوم سوگ دے طور تے مناوݨ دا اعلان کیتے۔ قومی پرچم سرنگوں رہسی۔ شہداء دے ڈیڈ باڈیز جیڑھے ہن، اے جیڑھا ہیلی کاپٹر ڈھٹھے، او مہمند دا علاقہ ہے۔ مہمند دے وچ ونڄ کے ڈھٹھے کتھائیں۔ ریسکیو 11 پشاور دی جیڑھی ریسکیو ٹیم ہے، او موقع تے پہنچی، انہاں نے ڈیڈ باڈیز کوں منتقل کیتے۔ تے انہاں دیاں نماز جنازہ کل شہداء دیاں ادا کیتیاں ویسن۔ تے نال نال سوگ دا اعلان وی حکومت دی طرفوں کر ݙتا ڳئے۔ اے آکھیا ڳئے کہ صوبائی حکومت جیڑھی ہے، او کل یوم سوگ دے طور دے اتے منایا ویسی۔ سب توں پہلے جیڑھی اطلاع آئی، او تقریباً لگ بھگ 4، 4:15، 4 وڄے دے قریب اے واقعہ پیش آئے۔ اے ݙسایا ڳیا ہا کہ انتظامیہ دا رابطہ منقطع تھی ڳیا، جیڑھا ہیلی کاپٹر باجوڑ ڳیا۔ باجوڑ دے وچ سیلابی ریلے نال کافی سارا نقصان تھیا، اتھاں وی کجھ لوک جاں بحق تھئن۔ وزیر اعلیٰ دی ہدایت تے ہیلی کاپٹر کوں بھیجا ڳیا۔ موسم دی خرابی دی وجہ توں ہیلی کاپٹر دی جیڑھی ٹیم ہے، اوندا رابطہ منقطع تھئے تے بعد دے وچ پتہ اے لڳے کہ او موسمی حالات دی وجہ توں کریش کر ڳئے۔ ریسکیو، خیبر پختونخوا دے مطابق ریسکیو آپریشن جاری ہے۔ کلاؤڈ برسٹ دی وجہ توں سیلابی صورتحال پیدا تھئی۔ انہاں اے آکھیے بونیر دے وچ 120 توں ودھ افراد جاں بحق تھئے، 20 افراد لاپتہ وی ہن۔ بونیر، باجوڑ، دوڑگر، اپر تے لوئر دیر، مانسہرہ دے وچ وی واقعات ہن۔ شانگلہ دے وچ وی تباہی آئی ہے۔ ایں توں علاوہ شگر دے وچ وی، گلگت بلتستان دے وچ وی صورتحال خوفناک ہے، اتھاں وی نقصانات تھئن۔ تے شانگلہ دے وچ وی اے آکھیا ویندا پئے کہ لگ بھگ 20 توں زیادہ لوک جیڑھا ہے او جاں بحق تھئے۔ ایویں ہی باقی جہیں تے وی صورتحال بݨی ہے۔ حکومت نے اعلان کیتے، وفاقی حکومت نے وی صوبائی حکومت دی مدد دا اعلان کر ݙتے تے مختلف امدادی ٹیماں جیڑھیاں ہن این ڈی ایم اے دیاں وی، او وی موقع تے ہن۔ پاک فوج نے وی ایں موقع دے اتے باقاعدہ ریسکیو سرگرمی دے وچ حصہ گھدے۔ سوات دے وچ جیڑھا اڄ نقصان تھئے، او وی بہت زیادہ تھئے۔ منگورا وچ خاص طور تے منگورا خوڑ ندی جیڑھی ہے، او بپھری ہے اڄ۔ اوں ندی دے بپھرݨ دے نال کئی مکانات ڈھٹھن، گݙیاں لڑھ ڳئن، مختلف علاقیاں دے جیڑھی گرڈ سٹیشن ہن، او وی ایندی زد اچ آئن۔ ٻہوں سارے لوگ جیڑھا ہن، اینجھے ویلے وی اتھاں امدادی سرگرمیاں سوات مینگورا دے وچ وی جاری ہن، اتھاں وی نقصانات تھئن۔ ظاہر ہے نقصانات دا صحیح تخمینہ جیڑھا ہے، او وقت دے نال نال سامݨے آسی۔ فی الحال اے ابتدائی اطلاعات ہن، ابتدائی تخمینے ہن، جیڑھے این ڈی ایم اے تے پی ڈی ایم اے دی طرف سامݨے آندے پئن۔ ضلعی حکومت وی ظاہر ہے لڳی پئی ہے، بونیر دی، باجوڑ دی، سوات دی۔ تے اے ہے صورتحال جناب عالی۔ تے باقی راجدھانی دے وچ کجھ خاص کوئی نہیں، ایہے خبراں ہی ہن جیڑھیاں اڄ پاکستان دے میڈیا دے اتے چلدیاں پئن۔ اے افسوسناک واقعات، ہک آزمائش دا ویلا وی ہے ملک واسطے، قوم واسطے۔ جیڑھے لوگ ایں سیلاب دی زد اچ ہن، او اینجھے ویلے امداد دے منتظر ہن، دعائیں دے منتظر ہن۔ بہت سارے آکھݨ ایہو ہے کہ بونیر دے وچ جیڑھا مختلف تحصیلاں دا نقصان تھئے، او زیادہ تھئے۔ اتھاں بستیاں دا بستیاں جیڑھیاں ہن، او پاݨی دی زد اچ ہن۔ پیر بابا دے وچ نقصانات زیادہ تھئن تے باقی علاقے وی شدید متاثر تھئن۔ باقی حال حویلہ تے خیر خبراں جیڑھیاں ہن تہاکوں ݙیندے رہسوں۔ فی الحال راجدھانی دی کہاݨی اچ ایہو کجھ۔ اپݨے دوست، اپݨے دوست عباس کوں اجازت۔ ویندے ویندے درخواست ایہا کریساں کہ ولاگ کوں شیئر کر چھوڑا، یوٹیوب تے چینل وی سبسکرائب کر چھوڑا تے نال نال فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں اتھاں وی ایں ولاگ کوں شیئر کیتا ونڄ سڳدے، کمنٹ وی کر سڳدے ہو، لائک we کر سڳدے ہو تے نال نال ایں ولاگ کوں ایکس یعنی ٹویٹر تے وی شیئر تھیسی، اتھاں وی تساں ایکوں ری پوسٹ کر سڳدے ہو۔ کل تک میں اجازت، رب سوہݨے دے حوالے۔